علیکم دوستو، میں ہاں محمد اسماعیل چانڈیا تے ساݙا یوٹیوب چینل ݙیہدے پئے ہو چانڈیا ولاگ دے ناں تے۔ اڄ میں اپݨے رقبے تے آیا ودا ہامی، ہرے ہرے کھیت ہن، دوستیں کوں ݙکھیندے ہیں۔ ایک تاں میں کݨک راہی پیاں، ٻہوں اچھی جئی کݨک ہے، بڑا خرچہ کیتی پیاں فصل دے اتے۔ تقریباً 8 ایکڑ میݙا رقبہ ہے اتھاں۔ تے کݨک ٻہوں ڄمارے والی ہے، انشاءاللہ چنڳی اوسط ݙیسی۔ تے جئیں حالی تئیں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، او جلدی جلدی ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، اور نال جیڑھا نا گھنٹی والا بٹن جیڑھا کھڑے نا، اوکوں ہتھوڑے دی چوٹ نال جیڑھا نا، اوکوں چوٹ ݙے چھوڑو، تے ہر آوݨ والی نویں ویڈیو تہاݙے تئیں بآسانی پہنچ سڳے۔ تے دوستو، ساݙے علاقے تے بھئی سیل لڳی پئی ہے، ٻہوں چنڳی سیل ہے، ہوکا ہے سیل دا، گوشت جیڑھا نا لیلام تھیا کھڑے فارمی ککڑ دا۔ آندے بھرا تہاݙے کولوں، دوست میں غلام عباس کولوں جیڑھا نا، بھلا مزید تہاݙے کولوں حال احوال گھن ݙیندے ہیں۔ عباس بھرا، کیا حال ہے؟ اللہ دی رحمت ہے گولا۔ اچھا، کیویں گوشت ݙیندا پئے؟ گوشت ݙیندا پئے کاکا 240 روپے۔ 240 روپے یا تاں 240 تے کشے نہیں بچدی۔ نہ سئیں، ٻہوں بچ ویندے، اللہ دی مہربانی ہے۔ کیا سین ہے اپݨا، کیویں نال والے پھٹے کیویں چلدے پئے، انہاں دا کیا ریٹ ہے؟ نال والے پھٹے بند تھی ڳئے کاکا۔ مڑی بند تھی ڳئے؟ مڑی بند تھی ڳئے۔ او تاں سارے پئے نال والے تباہ کیتی کھڑے، کیا ریٹ ݙیندے کھڑن یارو؟ او ݙیندے پئے کاکا 350 روپے پہلے۔ اچھا۔ میں آیا ہݨ انہاں کوں میں کہ ریٹ تھوڑا کرو۔ اچھا۔ انہاں کہ ریٹ نہیں سے تھوڑا کرݨے۔ اچھا، بالکل۔ میں پئے ککڑ چایا 240 روپے لئی کھڑا۔ اچھا، تے زندہ ککڑ توں کیویں چایا اتھوں؟ زندہ میں اتھوں چایا 160 روپے۔ 160 روپے چایا، 240 روپے ݙیندا کھڑے۔ 240 ݙیندا۔ تے نال والے پچھے کیویں او کیا آہدن بھئی پھٹے انہاں دے بند جو تھی ڳئے، ہݨ کیا سوچی پئن، کیا تھیندا پئے انہاں نال؟ او ایں ٹائم تاں حالی ڳئے۔ اچھا، مڑی ختم کر ڳئے پھٹا۔ مڑی ختم کر ڳئے۔ اچھا، باقی ݙے حال؟ باقی ٹھیک ہے۔ تے عوام کیا سوچیندی پئی تیرے علاقے دی، بیٹ بلوچ خان دے علاقے دی کیا عوام سوچیندی پئی ہے؟ کیا خوش ہے کائنا؟ عوام ٻہوں ساری خوش ہے میݙے بارے۔ اچھا۔ پہلے عوام ٻہوں ذلیل ہے۔ اچھا۔ او آہدی جو عمران مہنگائی کیتی کھڑے۔ اچھا۔ عمران مہنگائی کائنی کیتی۔ ٹھیک ہے۔ بس اے 350 روپے ݙیندے پئن ہݨ، بس پہلے 200 ݙیندے رہ ڳئے۔ ٹھیک ہے۔ ہݨ مڑی چھٹی کر ڳئے۔ مڑی پھٹے بند تھی ڳئے۔ ہاں۔ تیری مرغی ڈیلی کتنی لڳ ویندی ہے بھائی جان؟ میݙی لڳ ویندی ہے 60، 65 کلو لڳ ویندی ہے۔ 60، 65 کلو؟ جی ہاں۔ تے توں پچھے ایں کیتا کر، ڈالا لہا ویندے آپ چاہنے؟ نہ، آپ چاہنا ہݨ ڈالے رابطہ کرنا، نہ کیتی تے لہا ݙیساں۔ توڑ لہا ݙے، بس سپلائی توڑ تھی ویسی تیکوں پچھے ذرا پٹرول تیرا بچ ویسی غریب بندے۔ ہاں جی ہاں۔ اچھا، اے باقی کیا رکھی پئے؟ اے وسل رکھی پیا۔ ہاں، وسل دا کیا ریٹ ہے؟ وسل ݙیندا پیا 40 روپے کلو۔ اچھا، تے باقی آلو دا کیا ریٹ ہے؟ آلو ݙیندے پئے 50 روپے۔ یار، اے تاں تونسے وی ریٹ ایہو ہے، توں ایہو لئی کھڑے، کیا عوام کوں ریلیف ݙتی پئی کیویں تھا؟ عوام دا فائدہ ہے یار، او غریب عوام ہے اتھوں سارے علاقے دی۔ اچھا۔ بس آلو کھاسی، دعا کریسی، چلو۔ آلو وی سستے؟ آلو وی سستے لا ݙتے۔ اچھا، باقی ٹماٹر کیویں لئی پئیں؟ ٹماٹر ایویں ایں ٹائم 80 روپے کلو ݙیندے پئے۔ اچھا، تے تونسے دا ریٹ ہے۔ وسل اپݨا پر او کیا کیویں مرچاں؟ مرچ 90 روپے کلو ہے۔ اچھا، کیا بات ہے یار۔ اچھا، اے ݙسا کلیجی دا کیا ریٹ چلئی پئے؟ کلیجی بندہ گھنے کلو ݙو تیݙے کولوں تاں سیل لڳی پئی ہے۔ کلیجی؟ ہاں، کلیجی۔ کلیجی تھوک ݙیسوں سے 180 روپے۔ باری ہے تے؟ جی ہاں۔ اچھا، چھٹی علیحدہ کرنا نہیں، چھٹی رلا چھوڑنا نہیں؟ چھٹی نہ رلے، نہ رلے۔ دوستو، اے ساݙے علاقے سیل لڳی پئی ہے غلام عباس چانڈیے کولوں تے بیٹ بلوچ خان دے وچ۔ اے ٻہوں اچھا بندہ ہے، ٻہوں علاقے کوں ریلیف ݙتی پئے۔ جی ہاں۔ تے بالکل جیڑھا نا، اچھا، ہوکا سݨوا ساکوں یار، ہوکا جیڑھا لائی پئے توں، ساکوں او تاں سݨوا، پتہ تاں لڳے۔ ایں ٹائم موبائل بند تھی ڳئے۔ اچھا، مڑی؟ ہاں، مڑی بند تھی ڳئے۔ اچھا۔ ریٹ اونویں میݙا فکس ہے، 240 روپے the rate ہے۔ اچھا، بالکل۔ ہاں، ایمانداری دا کم کریندے کھڑے ہیں۔ ٹھیک ہے۔ تہاݙے سامݨے ککڑ کوہسوں۔ ٹھیک ہے۔ پچھے اونکوں بڑھا ݙیسوں۔ اچھا، 240۔ پاݨی تاں کائنی ملیندا کھڑا، پاݨی دے نال نہیں رلیندا کھڑا۔ نہ، نہ، پاݨی نہیں رلانا۔ بالکل صاف ستھرا گوشت۔ ہاں، لعنت بے۔ اچھا، تے جیڑھا گاہک آکھے میں اپݨی آپ بݨیندا مرغی، تے اوندے بارے توں کیا کرݨا پیا کیا؟ آپ بݨیندے۔ بالکل آپ بݨا ݙیوے۔ او آپ، میں نا جیڑھا آپ بݨیندے، آپ بݨاؤ۔ ٹھیک ہے۔ میں بݨاوݨا تے بھراواں دا نوکر ہاں۔ ہاں، ٹھیک ہے، کیا بات ہے۔ کوئی ٻیا شعبہ تاں رہی جو بس جو پھٹا لئی کھڑی مرغی دا، کوئی ٻیا کم شم کرنے؟ کوئی کم کائنی۔ ویلا پیا رہنے؟ بس ویلا پیا اتھے، بس ایہا مرغی لئی پیا۔ کیا بات ہے، کیا بات ہے استاد۔ عوام دی بس خدمت اچ کھڑا۔ اچھا، اے ٻال کیا کرݨ آئے کھڑن؟ اے آئے کھڑن ایں ٹائم گوشت گھنݨ پیا۔ اچھا۔ ہاں بھائی، گوشت کیویں کلو عبداللہ ملدا کھڑے تھا؟ 240؟ باقی ڳالھ ہے یار، باقی توں 240 روپے ݙیندا کھڑے ہیں۔ دوستو، سݨدے پئے آواز، جناب، 240 سیل لئی کھڑے۔ 240 لڳی وے، جلدی جلدی نال آ ونڄو۔ اچھا، موبائل تے ریکارڈ کیتی پئے؟ جی ہاں، اے سپیکر لڳا کھڑے۔ او ہوکا شوکا ݙیندے، مطلب ہے سپیکر دے بعد۔ ہاں، عوام آ ویندی پئی۔ اچھا، شام کوں 65 کلو خالی تھی ویندے۔ چوکھے گاہک خالی ول ویندے۔ گاہک ول ویندے۔ فری، فری مرغی، فری مرغی، فری۔ کیا بات ہے، کیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مرغی آ ڳئی، تازی مرغی آ ڳئی، بہترین مرغی آ ڳئی۔ 240 روپے لڳ ڳئی اڄ مرغی، 240 روپے مرغی لڳ ڳئی، بہترین مرغی آ ڳئی ہے۔ 240 روپے مرغی لڳی ہوئی۔ جلدی جلدی نال آ ونڄو عباس سیٹھ دی دکان تے، مرغی فری لڳی۔ اڄ مرغی شودی شودی لڑھ ڳئی ہے۔ کیا بات ہے، لڑھ ڳئی۔ 240 روپے مرغی لڳی ہے، 240 لڳی ہوئی۔ جلدی جلدی نال آ ونڄو، تازی ترین مرغی، بہترین مرغی آ ڳئی۔ ٹھیک ہے۔ 240 روپے کلو لڳی مرغی۔ اچھا۔ اے چم چلی ویندے۔ لوکاں دے چم چلی ویندے۔ 240 لڳی، جلدی۔ روݨ پئے ڳئے پہلے۔ اچھا۔ بس میں نکڑے پٹھے ونڄ 100 روپے دا گوشت گھنا۔ ٹھیک ہے۔ انہیں ہتھوں چاٹ مار ݙتی ہے۔ ٻال کوں؟ ٻال کوں۔ کیوں؟ میں کہ 100 روپے دا گوشت ملدے یار۔ ٹھیک ہے، اچھا۔ او روندا ول آیا میرے کولوں، انہیں آکھیا ابا گوشت نہیں ݙیندے۔ ابا گوشت نہیں ݙیندے، ٹھیک ہے۔ اچھا، میں آکھیا ابا کوئی بندوبست کرے نے انہیں دا۔ ٹھیک ہے۔ پچھے میں پھٹا ایں واسطے لا ݙتے۔ تیں رکشے کوں مڑی کھڑا ݙتے۔ میں رکشے کوں بس لا ݙتے اݙے دے اتے۔ کیا بات ہے۔ ہݨ گوشت 240 روپے کلو ہے۔ 240 روپے کلو، عوام 120 روپے دا ادھا کلو گھن سڳدے میرے کولوں۔ اچھا، کیا بات ہے۔ 100 روپے دا ادھا کلو لا ݙیویں تاں یار میں کوئی 2-4 کلو ݙے، میں چائی ونڄاں گھر دو۔ 100 روپے دا یار صحیح لیسوں صحیح۔ اچھا۔ لیکن بس اے متاں گھاٹا۔ اچھا یار، میرا نمبر لکھ گھن ولا ذرا نا، میں ولا ݙساویں تھی ذرا مرغی سستی تھیوے 200 روپے دا، میں گھن ویساں یار کلو 2۔ اچھا، ٹھیک ہے۔ دوستو، میں امید کرینا سارے دوست ساݙی ویڈیو لازمی ݙیکھسن، ساݙے چینل دا وزٹ کریسن تے لالے عباس کوں داد ݙیسو، کمنٹ سے ساکوں پتہ لڳے بھئی لالے عباس کمال کیتے تے ولا تساں کیا کمال کیتے۔ ایں ٹائم شکریہ سارے دوست، مہربانی۔ اڄ دا ولاگ کریندے اینڈ، انشاءاللہ اڳلے ولاگ وچ ملسوں۔